تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 602. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 602 تک‌نوازان.